شامتون بخیر. نشر نوبتی برنامه اطلاعاتی خبرهای روز است با تفصیل خبرهای آخرین امروزهای تاجیکستان و جهان. امروز 360مین روز سال 2020 25 دکبر جمعه است. خبرها رو از روسیه شروع میکنیم. کمیسیه مخصوص اتحاد اقتصادی اوراسیا حجت را تهیه نمود که نظام حساب‌کنی نفقه را به شهروندان کشورهای عضو همین اتحاد معین میکند و در این باره ضمن جلسه شورای کمیسیه مذکور خبر داده شده. انتظار می‌رود که سازشنامه درباره حساب کردن نفقه در دایره اتحاد اقتصادی اوراسیا از نیمه اول سال 2021 اعتبار پیدا کند. طبق مقررات این سازشنامه همه کارگران یا خود مهاجران مهنتی از کشورهای عضو اتحاد اقتصادی اوراسیا می‌توانند ناوابسته از جای کار و مکان اقامت خود پرداخت‌های نفقه را از روی سازشنامه صادر کردند. شرط‌های اساسی گرفتن نفقه اول فعالیت قانونی مهنتی و دارای شهروندی یکی از دولت‌های عضو اتحاد اقتصادی اوراسیا گفته می‌شود. قبل این معیارها هنوز سال 2014 پیش بینی شده بود، اما در بین کشورها اختلافات به وجود آمدند و برای حل آنها و پیدا کردن سازش‌ها 6 سال لازم شد. قزاقستان از پنجگانه اوراسیای آخرین بود که سازشنامه را به تصویب رسانید. حالا کمیسیه داخلدار این اتحاد سند را تهیه و تصدیق کرده است که معین می‌کند که مقامات وکالتدار 5 کشور عضو این اتحاد چگونه حساب و صادرات نفقه را به راه مانند. یادآور می‌شویم که به اتحاد اقتصادی اوراسیای زیر نظر روسیه خود همین کشور و جمهوری‌های بلاروس، قزاقستان، قرقیزستان و ارمنستان شامل می‌باشند. خبرهای تاجیکستان و جهان است. از روسیه به دوشنبه می‌رویم. مهاجران از تاجیکستان تنها با 2 راه در دوره محدودیت پاندمی کرونا ویروس می‌توانند وارد روسیه گردند، گفت رهبر خدمات کنسولی سفارت روسیه در دوشنبه والیر کاتونکین هنگام ملاقات با نمایندگان وسایل اخباری آمد. دیپلمات روس یادآور شد که در رابطه با پاندمی کرونا ویروس وارد شهروندان خارجی به روسیه با قرار حکومت فدراسیون روسیه از 16 مارس سال 2020 به تنظیم درآورده می شود. در این سند کاتگوری‌های شهروندانی آورده شدند که به روسیه در دوره عملی محدودیت‌ها اجازه ورود داده می شود. اگر شهروند تاجیکستان که شهروندی روسیه را نداشته باشد و می‌خواهد که وارد روسیه گردد، در چنین مورد 2 راه موجود است. اولا آن است که سازمانی که این شهروند را دعوت می‌کند می‌تواند برای اجازه ورود او به روسیه مراجعه رسمی کند. راه دوم این است که او انتظار گشوده شدن مرز فدراسیون روسیه می‌ماند، گفته است رهبر خدمات کنسولی سفارت روسیه در دوشنبه والیر کاتونکین در صحبت با خبرنگاران. این مخفی نیست، اما راه دیگر وجود ندارد، گفته است این دیپلمات روس. سفیر روسیه در تاجیکستان باشد ایگور لیاکین-فروف تصدیق کرده است که روسیه واقعا به مهاجران نیاز دارد و تاجیکستان نیز حالا نیروی کاری زیاد دارد. دیپلمات از سفر پرزیدنت تاجیکستان امامعلی رحمان در ماه اپریل سال 2019 یادآور شد که در جریان آن سازشنامه درباره جلب متشکلانه مهاجران به امضا رسید. به گفته ایگور لیاکین-فروف مسئله اجرای سازشنامه پخته است و وقت آن رسیده است که این روند در میدان حقوقی گذاشته شود. پاندمی به نظر من بررسی مسئله را شتاب کرد، زیرا وضع داخلی تغییر یافت. خود کارفرمایان، نمایندگان رهبریت کارخانه‌ها و منطقه‌های گوناگون به تشبسکاری شروع کردند، گفته است ایگور لیاکین-فروف. سفیر روسیه در دوشنبه مشخص کرده است که در روسیه نورسایی کارگران در بخش‌های ساختمانی، خواجگی منزلی و کمونالی، کشاورزی و خدمت‌رسانی بیشتر به نظر می‌رسند. در دوشنبه می‌مانیم. ادامه خبرها. در پایان 10 ماه سال 2020 تبادل مال میان روسیه و تاجیکستان از 800 میلیون دلار گذشت، گفت سفیر فوق‌العاده و مختار فدراسیون روسیه در دوشنبه ایگور لیاکین-فروف. دیپلمات روس تصدیق کرد که در رابطه با پاندمی کرونا ویروس سطح تجارت واقعاً کاهش یافته است، اما نه به آن درجه که سطح نگرانی را به وجود بیاورد. عموماً گردش سودا کمی کاهش یافت، اما نه آنقدر زیاد. حالا کاهش‌های معین از روی معلومات ما 6% موجودند، گفته است سفیر هنگام ملاقات با نمایندگان وسایل اخباری آمد. همزمان او دقت را به 25% افزایش حجم مال و محصولات در این دوره
ҷалб сохтааст. Ба гуфтаи Егор Лякинпаралов, созишворӣ ва раванҳои молиданӣ ҳамчун савдои асосӣ боқӣ мондааст пас аз он маҳсулоти хӯрокворӣ. инчунин байни Русия ва Тоҷикистон таъминоти масъулияти сохтмонӣ, металлҳо, чӯб ва таҷҳизоти гуногун низ ба роҳ монда шудааст. идомаи нашри хабарӣ таҳввулоти охирини Тоҷикистон ва ҷаҳонро дар ин соат мустақиман мешунавед. Аз душанбе бармегардем ба Москав. Тоҷикистон дар байни кишварҳои иттиҳоди давлатҳои мустақил ва кишварҳои минтақаи наздик, ки Русияро бештар аз ҳама дӯст медорад, дар радабандӣ ҷойи аввалро ишғол кард. Хабар медиҳад ТАСС бо истинод ба маркази матбуоти Маркази илм ва фарҳанги Русия дар Ереван. Мақомоти Россотрудничество натиҷаҳои як пурсиши ҷолибро таҳти унвони Русияро бештар дар кадом кишвар дӯст медоранд ҷамъбаст кард. Табқи гузориши ТАСС маълум шуд, ки Тоҷикистон дар ин назарсанҷӣ ҷойи аввалро ба даст омадааст. Сербистон баъд аз Тоҷикистон дар мақоми дуввум ва Арманистон мақоми сеюмро касб карданд. шаҳрвандони дигар кишварҳое, ки ба Русия алоқаи наздики худро нишон доданд, ҷумҳуриҳои Қазоқистон, Қирғизистон, Молдова, Сурия, Украина, Булғористон ва Чин гуфта мешавад. қаблан мақомоти Россотрудничество харитаи башардӯстонаро маърифӣ кард, ки дар он нишон дода мешавад, ки Русия дар солҳои қаблӣ ба кадом кишварҳо кӯмаки башарӣ кардааст. Масалан, мактабҳои Душанбе тибқи китобҳои дарсии Русияро аз мақомоти Россотрудничество дастрас карданд, ки низ дар харита ҳамчун кӯмаки башарӣ дарҷ гардидааст. Ва барои мубориза бо пандемияи коронавирус мақомоти Роспотребнадзор барои беш аз 50,000 озмоишҳои таҳқиқотӣ ба ҷумҳурии Тоҷикистон системаҳои тестӣ ва реактивҳоро дар муқобили коронавирус таҳвил додааст. ва як хабари дигар низ ҳаст. аз 15 феврал то 1 июли соли 2021 Русия барои содироти зироатҳои ғалладона ба кишварҳое, ки ба иттиҳоди иқтисодии Авросиё шомил нестанд, квотаи тарифӣ ё худ меъёри махсус муқаррар мекунад. қарори дахлдор аз ҷониби ҳукумати Федератсияи Русия дар ин самт қабул гардидааст. ҳуҷҷат ба содироти гандум, ҷав, ҷуворимака ва дигар зироатҳои ғалладонагӣ дахл дорад. квотаи тарофавӣ аз ҷониби Вазорати кишоварзии Федератсияи Русия аз 1 то 9 феврали соли 2021 аз ҷумла дар байни кишварҳое, ки зироатҳои ғалладонаи Русияро ворид мекунанд, тақсим карда мешавад. квота ба кишварҳои узви Иттиҳоди иқтисодии Авросиё инчунин ба расонидани кӯмаки башардӯстона аз ҷониби Русия ба кишварҳои хориҷ таъсир намерасонад. қабли ин қатнома бо муътадил шудани арзиши орд ва нон дар худи Русия шарҳ дода мешавад. ин санад дар чаворчӯби чораҳои ҳукуматӣ алайҳи болоравии нархи ғизои истеъмолӣ дар Русия қабул шудааст. қабули чунин тадбирҳо ба Тоҷикистон таъсири манфӣ намерасонад, зеро гандум аз Русия ҳатто 5% ҳаҷми умумии воридоти ин зироат ба ҷумҳурии Тоҷикистонро дар бар хоҳад гирифт. طبق امور رسمی در ظرف 11 ماه روان تاجیکستان برای استحصال ارد وطنی 875,000 تن گندم وارد کرده است. زیاد از 90% واردات عمومی این زراعت به قزاقستان راست می‌آید. هرچند واردات گندم در ماه‌های ینور نوامبر سال روان نسبت به همین دوره سال 2019 18% کاهش یافت، اما حجم گندم وارداتی نسبت به حجم ارد بیش از 10 مراتب زیادتر است. در طول این سال به جمهوری 87,000 تن ارد وارد کرده شده است که نسبت به 11 ماه سال 2019 18% زیادتر است. طلبات سالانه جمهوری به ارد تقریبا 1 میلیون تن ارزیابی می شود. از حساب بالاترین ارزش گندم به ارد در کشورهای صادراتی متناسباً 10.2 و 24.8%. بنا به اطلاع اژانسی امور کشور در جمهوری از اول سال روان نرخ ارد گندم نوع یکم 20.6% افزوده است. شما خبرهای مهمترین امروزه تاجیکستان و جهان را مستقیما در موج رادیوی موج شنیدید. شماتون خوش باشد، سلامت باشید.